نیت نال مانگ اے دروازہ ایڈا کریم ہے چاچا کوئی ایک پتر منگن آوے ساتھ دے کے نال پوچھ دینا بہو ہی نہیں بھائی احسان ہے تواڈا احسان ہے تواڈا بھلا ہونے ضرورت ہوئے یزدانی صاحب تواڈی زندگی ہوئے ضرورت ہوئے پتر دی تے ساتھ دے کے تے نال پوچھ دینا بڑے ہی نہیں اے او دروازہ ہے چلو تو دی بول سونا پہ ہو میں ایک ستر اور ودینا اے او دروازہ ہے اللہ دا ملائک بیمار جو اٹھا ہوئے تے علاج ہوندا ایتھا کر دے سبحان اللہ الحمدللہ تیری زندگی ہوئے اللہ بھلا کری انشاءاللہ تیری نسلہ نو مالک رنگ لاوے اللہ دا ملائک اٹھا بیمار علاج ایتھا چلو جے اگر تسیں بول ہی پے ہو مٹی مکے دیے مٹی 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 مدینے دیئے مٹی مٹی جتھوں دی مٹی ہے مٹی مٹی ہے جیڑے بادشاہ دے نام نال منصوب ہے مجلس او ایڈا بادشاہ ہے جو اندے بوہے دی مٹی بھی کھا کے شفا ہو سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ چلو میں جیڑا کچھ جیڑا ذہن آئی انہوں بدل دیتا ہے میں تو ایک آج مجلس پڑھوں ہاں تے وہ داد واسطے نہیں پڑھوں داد میں بہن لے لئیے تے بہن لیندہ پہ ہاں مجلس پڑھوں ہاں سمجھوتے واسطے تے سمجھوتا ہوندہ ہے بس سمجھ آ جاوے چلو بولو بھائیں گھاٹ تے کدی دعا چک کرو انہوں سمجھوتا دیں میرا دل ہے وہ میں مجلس شروع کر دیں وہاں دو رقبے زمین دے ایڈے طاہر اشرف تے انور ہن انہ دون رقبے اچھ دفن ہونے والا بندہ بغیر حساب کتاب دے اللہ دی جنت ویندا ہے تو اسی تے بھائی بڑا سونا بول پے ہو تہاڈی زندگی ہوے دو رقبے زمین دے ایڈے طاہر اشرف انور ہن جو انہ دون رقبے اچھ دفن ہونے والا بندہ بغیر حساب کتاب دے اللہ دی جنت ویندا ہے چلو ونڈ کر دے وہاں دوویں رقبے مالکاں مل خریدے ٹھیک ہے اچھا بولن دی طاقت تو نہ رکھ دے ہو بول بھی سونا پہ ہو اسد شاہ مولا شفا دے بھی امام حسین بادشاہ تین وسطہ رکھے ازادار سیدیں بیرائیں مالکاں کسے دا محتاج نہ کرے ہر بیمار نو مالک شفا دے بھی قصوزن بھائی نو تھوڑے یا مسئلہ ہے تو مالک بیماری دور فرماوے اور علی آلے جیڑنہ اے شفا جدن میں منگن حسین دبوہ تو منگن ٹھیک ہے بادشاہ دبوہ تو کھڑ کے امام حسین دی قبر تو کھڑ کے سچے دل نال دعا ہے مالک میرے بیران حسین دے دوویں رقبے مالکاں مل خریدن قدیے جیڑے کیمرے تو پیچھے بیٹھے ہو تو یگے انہ دے نال آ جاؤ تو ماحول بہتر ہو جاؤ نظر اللہ نے آلے حسین بھائی چادر آلے تیری زندگی ہوئے اتگر لگا شاللہ تو ان کی زیادہ مالک محتاج نہ کرے جنت چیمیں اکٹھے بہو جی میں بادشاہ دی آج بار گاچ بیٹھو ایک قدم اور جی ایک قدم اور جی بلا فضل دے منن آلے فاصلہ چنگا لگ دے ہی نہیں شاللہ تو اڈا موڑ دے نال موڑ دا ہوئے دوویں رقبے زمین دے مالک کا مل خریدے سوڑا بول پہ ہو تو ستر میں گفت کیتی میں نا ایک رقبے دا نام ہے نجف اشرف سبحان اللہ سبحان اللہ بھائی سلام ہے توان دوجہ رقبے دا نام ہے کربلا مولا اے دو رقبے زمین دے مالکاں مل خریدے اور انہا رقبے آئی دفنون اللہ بندہ بغیر حساب کتاب دے اللہ دی جنت ویندے ایک رقبہ پیوں خریدیا ایک رقبہ پتر خریدیا مولوی دی سمجھے چے دروازہ نہ آوے تو ان ساڑا قصور کیڑ ہے اللہ بادشاہ ہر دور چنا دی عظمت دنیا نو دسی اسد شاہ پہلے مشہد آئی مقدس نائی پہلے نجف آئی اشرف نائی پہلے صرف کربلا آئی مولا نائی رضا بادشاہ دا پہلایا مقدس ہو گئی نجف علی دا قدم آیا اشرف ہو گئی شبیر کربلا آیا مولا بڑا سبحان اللہ سبحان اللہ تو آٹی زندگی ہوئے بھائی حیدر
ٹھیک ہے ٹھیک ہے نعرہ بہو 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 اتھائی بہو نوکری ہے نوکری ہے ملا اے نری تیری زندگی ہو نہیں نہیں با ٹھیک ہے ٹھیک ہے ابا بہو اچھا کتھے بہو اے جگہ دے ہو نہیں جیڑا علی علی کرے نا اون کدی تسلیم نہ کیتا کرو اے پاگل ہے جیڑا علی علی کر لیندا ہے نا تے مڑ اس جات کر لیندا ہے جتھے علی علی کرنا چاہیدا ہے موڑو پاگل نہیں ہو سکدا دیوانہ ہے بادشاہ دے نام دا دیوانہ ہے اسد شاہ جناب بہلول نا سمندر دے کنارے تے بہ کے انج دو انگلیاں نال نا لیکا چھکیا ریت وچ تے اپنے ہاتھ نال ٹوہ بنا کے سمندر دے پانی دعوت پہ دیندا ہے سارا پانی اس ٹوہ چا تینو علی دا نوکر سڈیندا ہے کولو بندہ گزریا اوز اگے اگے سنیندا ہی پاگل ہے آج پاک ہو گئے او بالول ٹوہ تیرے ہاتھ دا تے پانی سمندر دا یہ طریقہ کار کی ہے بس 100 کرسی تے 1000 بندے الکاڈ اے ہاتھ تیرے دا ٹوہ تے پانی سمندر دا ودے اپنے عقل دا علاج کرا تیری سمجھ اچ میرے ہاتھ دا ٹوہ سمندر دا پانی نہیں آیا تیری کھوپڑی چلی کیویں آوے کتن نہ سمجھا کرو بندہ جھل ہے جتھے تیری زندگی ہوئے الحمدللہ جی پہلے آئی مشہد مقدس نائی پہلے آئی نجف اشرف نائی پہلے آئی کربلا مولا نائی رضا بادشاہ مشہد آئے مقدس ہو گئے علی بادشاہ دا قدم نجف آیا اشرف ہو شبیر کربلا آئے مولا اچھا کربلا تے نجف تو میں شروع کی تھی مجلر با دو رقبے زمین دے مالکہ مول خریدے انان دے دفن ہونے والا بندہ بغیر حساب کتاب دے جنت میں دے میرا دل ہے تھوڑے جے وقت میں دو فضیلتاں نجف دیاں تے دو ترے فضیلتاں کربلا دیاں پڑھ کے قصیدہ شروع چکر باپ دی جاگیر دی پہلی فضیلت ہے کتا نجف نہیں جا سکتا اتواڈی زندگی ہوئے اتواڈا ویڑا وسے سبحان اللہ یزدانی تیرے عقیدے دی میں ایک سطر آکھوں ہاں 60,000 70,000 درم و دینار نال جدا علی بادشاہ نجف دا خطہ خرید کیتا تے کدے بندے آکھیا یا علی بنجر زمین ہے ماگی خریدی علی بادشاہ دن تینوں نہیں پتا میں وقت دا امام ہاں مینوں پتا ہے معاشر والے دیہڑے میری ولایت دی گواہی دے ون والا میرا عہدیدار اس مٹی چوٹ کے بغیر حساب کتاب دے اللہ دی جنت وچ جانا ہے سبحان اللہ سبحان اللہ کتا نجف نہیں جا سکدا بالکل نہیں جا سکدا پہلی فضیلت دوجی فضیلت شراب نجف نہیں جا سکدا بنیا کوشش کیتی بوتلاں شراب پا کے نا نجف پہنچاون دی ایس کیوں جیڑے پکھی ہوندے پرندے کان لالی فاختہ کبوتر گوگی وغیرہ وغیرہ اے جیڑے پرندے ہوندے نماز جے میں پہ پڑھ دوں ہاں کوئی پرندہ اتو لگ جاوے پابندی ہے کوئی نہ پرندہ جو ہے لگے پیا تو آڈی کو نماز پہ پڑھ دے پرندہ اتو لگ جاوے کوئی پابندی کوئی بھی نہیں اچھا جی اتوں دی مسجد دے مینار کبوتری انڈا چلاوے کوئی پابندی کوئی بھی نہیں نا تو ہن جے بندہ قران چا کے آئے ہوے با میں بولنا ہی اس ٹائم ہے جس افطاری والا لنگر آون اس بندے نال تے میری گل کوئی نہیں پابندی ہے ہی کوئی نہ پرندہ جتھو لگے تجی کرے اجے اللہ پرندہ پیدا نہیں کیتا جڑا پرواز کر کے علی روزے تو گزرے ہوے ہائے ہائے سبحان اللہ سبحان اللہ
تیری زندگی ہو مکروے بھی کوشش کی تھی مکروے بھی کوشش کی تھی بے منن آلے آدن پرندہ لگدا نہیں علی در ہو دن اوز پرندے ہیں اوپا بند کر لیا پنجنے نجف آکن علی در ہو دے کول انہا نزاد کیتا کوئی پرندہ سجیوں لگ گیا کوئی کھبیوں لگ گیا کسے دے پار اتھائیں رک گئے او پرندہ تین لیکچر پیا دیندہ ہے سبق پیا دیندہ ہے اللہ اشرف المخلوقات بنائے انسانیت تو کامل ہے عرید ولایت دا احترام انسانیت تے واجب نہیں دنیا دی ہر جنس تے واجب ہے سبحان اللہ سبحان اللہ بھائی کمال ہے اچھا ایک اور فضیلت پڑھ اجازت ہے جی اے جڑے نگینے پہندے ہو حقیقہ مرجان فروزہ وغیرہ وغیرہ زمرد انہاں دے پہاڑ ہوندے پہاڑ نالو ٹکڑا جدا کر دین زوار سے اونوں مشین چپایا اگو خوبصورتی اس نو مشین دیندی جویں کوئی زوار ونجن تے بندے منتا کر دین بن نجف جاویں تے اوتھے دور نجف لئی آ تے جے تو مشہد جاویں تے بادشاہ دے در تو نیشاپوری فیروزہ لے آ اے فرمائش ہونی ہے ڈیمانڈ ہونی ہے اللہ تو نرشان دے رنگ لاوے اچھا جی ایک دور نجف نگین ہے نجف چو لب دے ہر پتھر دا پہاڑ ہے ان دا پہاڑ کوئی نہیں ہون پوچھت لو جلو جڑے چوپ پوچھے سوال تے ہیک تے تسی چکر ہو بموڑے کی دو آن دے او میں چے دستا اللہ تے ان لے جاوے نجف تے وادی سلام جاوے جی تے پیغمبران دیاں قبرہن مزارہن ممبر دی سمیں صاحب کتاب لکھ دائے جیڑی اللہ دی بارش اسمان تو زمین تے ڈھان دیئے نا جیڑی بارش دی بوند وادی سلام ای ڈھوے ہوں دا دور رجف بڑھ رہے ہیں سبحان اللہ بھائی سبحان اللہ بھائی الحمدللہ جیڑی علی دی نگریچ تیری زندگی ہوئے بارش دی بوند ڈھوے تیری زندگی ہوئے ہوں دا دور رجف بڑھ رہے ہیں اگے چال بھائی اگے چال اتھے دوجہ حکم ہے انج کر کے نا قبرہ بنا جیڑے تھوڑا جیا لوز ہو گئے ہو میں قبر بناوا نہ بناوا مرنا تامی ہے ٹھیک ہے تو میں کو آئی تو چار سال پہلے گیا تو تامی بنا آیا آپ نے تو لاکھ کے پیوتا ہی بھیرا تا ہی پتر تا ہی رشتہ دارا تا ہی جیڑا جیڑا میری سوچ چند ہے انہاں نے ہمیں بنایا بادشاہ دا فرمانے عقیدت نال بندہ آکے ہاتھ دے اشارے نال وادی اسلام اچھ اپنی قبر بناوے میں علی وعدہ کرے نا گلشن شاہ بدینہ دفن ہویا اسی نجفی آئے آئے سبحان اللہ سبحان اللہ زندہ باد جتھے دفنے لبیک دی صدا نجفی لو آو پتر دی جاگیر دیاں دو گلنات قصیدہ شروع کرا باپ دی جاگیر دیاں فضیلتہ ڈسیاں دو فضیلتہ پتر دی جاگیر دیاں ایک عالم دین نا خواب دے عالم امام حسین تو پوچھیا اور تو دی جڑے زوار ہو گوائی دے سو میں آپ ویکھایا ایک ایک دیں ستر ستر جنازہ ساٹھ ساٹھ جنازہ سو سو جنازہ کاربرات نجب بندے لے کے ہم نے جٹھے این تواف کر کے موڑ جا دفن کر دیں کی انہوں نے پینڈ قبرستان کوئی نہیں تو موڑ اتنا بسم اللہ کرنا بیرا میرا دے جیڑے شام شہید ہوں دیں نسین دی ذریعے انہوں نے بھی چلیں دیں ساٹھ ستر اسی میل تو مردہ بندہ مویا میت چاہ کے او کربلات نجف دفن کر دیں ایک سید مجتہد امام حسین تو پوچھیا خواب اچھ مولا اے اتنا درو جب بندہ چاہ کے تیری دھرتی تے دفن کر دیں راز کیے بادشاہ حسین آدھنی تے سوتے پہ بندے دا حساب کتاب ملائک نہیں لیندے او لکھے جی نہیں لیندے حسین آکے آج اللہ ملائک پیدا نہیں کیتا جیڑا کربلا میری ریت تے سوال جواب کر سبحان اللہ سبحان اللہ بھائی کمال ہے تیرا بیڑا بس ہے اجی اللہ ملائک پیدا نہیں کیتا جیڑا کربلا آکے میری ریت سوال جواب کی کردائیں پلاسٹک دیئے تصمیانو سجدے گا دا گا تے سجدہ دے ایک گال اور کر جاما زندگی دا پتہ نہیں معاشر علی دھیاڑے نا باوا جی ہر شاہدہ تول نا پومنائیں
جیڑیاں زباناں اج ایتھے بولدیاں پین نہ گواہی دیونی ہے بس بندے میں استعمال کیتا ہی ٹھیک جاتے ذاکر پڑھدا رہے اے مینوں ہلیندا رہے جیڑے ہن چپو تہاڈیاں زباناں وی اوتھے گواہی دیونی ہے شبیر دی مجلس آئی تے سارا مجمع بولدا رہیا اس بندے منہ ہی نہیں کھولیا ہر شے دا تولنا پونا گناہ تلنے نیکیاں تلنیاں بدیاں تلنیاں ہر شے دا بول ہونا ہے کربلا گھٹ ویسی آواز قدرت ساسی ملائکو جدا میں فرش کربلا وچھایا ہی ان دا وزن ہو رہی ہن گھٹ گیا تے ملائکہ دا اپنا سر جھکا کے اکسن اللہ بادشاہ دا محرم کہے ٹھجری کربلا حسین دی ہوئی شہادت حسین دی شہادت تو بعد پوری دنیا تو کربلا آندے آئے حسین دے شاہی مہمان کوئی مٹی چندائی بالن گھٹی دے ون واسطے ہائے ہائے کوئی چندائی سجدہ دے ون واسطے کوئی چندائی کفن وچ رکھن واسطے ساڈے طاقت نائی مہمان حسین دے ہون رکاوٹ اسی بنیے شاباش شاباش ڈکو صاحب اللہ عزت دے انشاءاللہ ویڑا وسی اے عقیدت دے آسو ہیں جیڑے لڑن نا ہے تو اڈی عقیدت دے آسو ہیں بھلا ہونے جی اللہ تو انہاں رشاں دے رنگ لاوے اجے اللہ ملائک پیدا نہیں کیتا جیڑا کربلا حسین دی ریت تے سوال جواب مرن لگے بارسن وات میرے کفن وچ سجدہ گاہ رکھ کیوں وجہ کی ملائک آون امام کیڑے ہی تکھا کے شفا ویکھ کے تے آپ ہی آکھن اکبر دا ماتمی ہے ٹھیک ہے ایک سید مجتہد آخری بات تے قصیدہ شروع سید مجتہد تے ایک جو سی دامنا سامنا ہویا وہ جو سی اسد شاہ اتنا مہرے نجوم آئی ہفتے دا پہلے دا کھا دا پیتو یا ڈس چھوڑ دائی بک ہفتہ پہلے توں اے شے کھا دیئے اے پیتی ہے جیڑے بندہ کام پیا ویندا ہوئے دس چھڑیں دائی فلانے کام ویندا پیا وہ ہومنا ہے یا نہیں ہومنا ہے یہ بھی دس یعنی کہ تو آن نینج نہیں سمجھا منی میں سمجھنا اس جو سیدھا سکا سمجھو تے پترے رائی جائے مرحب نو آ کے آئی تیری مک گئی ہون آ گئی ہے جی سمجھ تے موڑ اندے آکھن دی ڈھیل آئی تو دو تے ڈھیل کوئی نہ پئی ایک سید مجتہدنا سدشاہ میرا دل کر دے اے ستر میں کوئی بھی نہ بابا جی آکھے تے میں کو پانچ سات واری آپ ہی آکھ جاواں واہ حسین تیری عظمت ایک سید مجتہد این مٹھی سجدہ گاہ بند کر لئی اس جو سنوا کیا میں سنے تو بڑا میرے نجوم ہے آج تیرے نجوم دی میں بند کرنی ہے تو بوجھ میری موٹ شے کی ہے آج پوچھے نا اس دے اندر کی یہ جو سی کمر لگ پیا تے پسینہ لہ پیا لرزہ تاری ہو گیا سیدہ دے پوچھے اے میری موٹے شے کی ہے تو کمر لگ پے جو سی آدھے پوچھی کھلا سوچیندہ پیا شے جنت یہ مرن تو پہلے تیرے ہاتھ کی ویا سبحان اللہ سبحان اللہ آو بھائی بھائی کمال ہے شاہ جنت دی مرن تو پہلے تیرے ہاتھ کیویں آ گئی بھائی کمال مجمع بڑا سونا مجمع تے بڑی سونی تہاڈی میارے سماعت سارا کچھ انتظام سونا مومن سونے ذکر سونے دا تے میرا دل ہے میں سونا جا قصیدہ پڑھا جی قصیدہ ہے اسد شاہ مشورہ شبی رمضان انشاءاللہ قاری صاحب نوکری اسی بشرط زندگی حکم کرو کدو ہیں میں وانڈ بنانا اے ہونے بنانا میں اج تک نہ ڈیری نہیں ویکھی کہ رمضان کیڑے پاسے بہرحال کر دیں ہوں یہ قبر حسین نہیں کھلو کے گل کریے نہ تو بند ہونا پوں میں کوشش کردا پر دیوا مشورہ جی مشورہ چنگا ہوئے تو بولنا بھی تو چنگا ہی چاہیے تیار ہو پڑھا قصیدہ جی امن گن فرمان نبی دا لپدا من عقد ولی دا بن ون بدار علی دا تیری زندگی ہوئے بھائی الحمدللہ بھائی تیری زندگی ہوئے بھائی کمال من گن فرمان نبی دا لپدا ولی دا بڑ ونج بدار علی دا مر گن فرمان
اپنا من حق دے ولی دا بڑ ونجے اپدار علی دا مچھلیاں دریا وچ پرندے ہوا وچ اللہ شولا وچ رسول قدیم دے سرا وچ مومن اپنی دعا وچ میں شبیر دی درسگاہ پیا دامن گن فرمان نبی دا اپنا من حق دے ولی دا بڑ ونجے اپدار علی دا من گن فرمان نبی دا نپدا من حق دے ولی دا بڑ ونجے اپدار علی دا ایک بندہ میں پیا کے گلشن شاہ چلو میں ایک اعلان کر لواں 29 سفر پکے آج بشرط زندگی بابا جی جی میں پچھلے سالہ نوکریاں ہوئیاں زندگی باقی ملاقات باقی ضرور بانیے مجلس دی حیثیت نال نوکری ہو سی جی آج تھی جوڑا ہے تو میرا دل ہے جی پکیا نہیں کھلو کیا کھا من گن فرمان نبی دا نپدا من حق دے ولی دا بڑ ونجے اپدار علی دا من گن فرمان نبی دا نپدا من حق دے ولی دا بڑ ونجے اپدار علی دا بندہ چاچا جی میں آخر لگا گلشن شاہ جنت جی وجنا ہے میں آخر جی بالکل وجنا ہے وہ آتا ہے میں تو ڈاس پر جنت پہلو ہے کہ پلے سرات میں آخیا مر کے تو میں بھی نہیں ڈٹھا کوئی سننے نے چاہے قبر تو قبر تو بعد سفر تو سفر تو بعد پلے سرات تو بعد جنت وہ دا کیا موڑ میں آگے سنے آئے بلا توں ڈا سو آئے کی میں دی دین اپولے سرا آتا دین میں آگے میرے سنے نجوی آئے وال نالو بری کے تلوار نالو تیلے تو وہ تو لگنا ہے وہ دا کیا تیرا میں پتہ کوئی نہیں تو میرا تے ذہن نہیں مندہ جو میں لگ جاواں میں آگے قرآن لیا میں ہاتھ رکھ دینا موٹر وے بانوے سیا مان گین فرمان نبی دا نپدا من حق دے ولی دا بڑ ونجے اپدار علی دا من گن فرمان نبی دا نپدا من حق دے ولی دا بڑ ونجے اپدار علی دا تقدیراں تے قادر نلے نبیاں دا ناصر بچڑا عمران سکینہ بھائی سبحان جی میں سبحان اللہ تواڈی زندگی ہوئے جیو بھائی کمال ہو گئی مالک تو ان کسے دا محتاج نہ کرے تقدیراں تے قادر نلے نبیاں دا ناصر بچڑا عمران سکینہ تقدیراں تے قادر نلے نبیاں دا ناصر بچڑا عمران سکینہ اجے بھی ویلے اینان سنیا لے میں عام پیر دا تینوں بوہا نہیں پیا وی کھیندا آم میں تین لائیو کیمرے دیا کہ جاگ پا کے ڈسا میرا کون پیرے تو میں پیا دا ہی بھی پیر علی وجہ اللہ ہی بھی پیر علی وجہ اللہ تلقب جنا اسد اللہ تلقب جنا اسد اللہ ہی ویلا وقت وجہ سر غیر دنر تجکانا لج پال ہے پیو غازی دا باڑی زندگی ہوئے تو دیگی ہو پہ بھائی کمال ہے جی میں حیدری بھائی کمال ہو گئی ہی ویلا بکت مجانا سر غیر دنر تجکانا لج پال ہے پیو غازی دا شادی آمد ہوئی ایک بندہ ٹر پیا بندہ بندہ تے بندے دا بندہ تے ڈھیر سارا لمبا اچا بندہ یا جے بھی سمجھ نہیں آئی تے کھڑوتی ڈاچی نو تو ویکھ لیں گا چلو کوئی گلا ضایا بھی ہوئے نہیں اکلا نہیں آیا ہاتھ تے سرمے محمد مصطفیٰ فرمایا کیویں آئے
ਉਹ ਲੱਗਿਆ ਜੀ ਮੇਰਾ ਕਾਰੋਬਾਰ ਹੈ ਜਿਹੜਾ ਬੱਚਾ ਜੰਮੇ ਮੈਂ ਸੁਰਮਾ ਪਹਿਨਾ ਤੇ 5 ਰੁਪਏ ਲਾਗ ਲੈਣਾ ਮੇਰਾ ਕਾਰੋਬਾਰ ਹੈ ਜਿਹੜਾ ਜੰਮੇ ਦਾਦ ਹੁਣ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਖੋ ਲੈਣੀ ਹੁਣ ਤਾਈ ਮੈਂ ਦਰਿਆ ਤੁਸੀਂ ਨਉ ਬੋਲੇ ਤੇ ਜੋ ਹੁਣ ਦਿਲ ਵਿੱਚ ਚਲੀ ਰੰਦ ਹੈ ਤੇ ਤੈਨੂੰ ਸਦੇ ਲੱਖਣਾ ਹੈ ਅੱਲਾ ਜ਼ਬਾਨ ਦਿੱਤੀ ਈ ਤੇ ਲੰਗਰ ਦਾ ਡਾਉਂਗਾ ਮੰਗਣ ਵਾਸਤੇ ਨਹੀਂ ਜ਼ਿਕਰ ਵਿੱਚ ਬੋਲਣ ਵਾਸਤੇ ਦਿੱਤੀ ਤੈਨੂੰ ਚੁੱਪ ਤੇ ਮਾਣੇ ਮੈਂ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਖੈਰਾਤ ਤੇ ਮਾਣੇ ਜਦਾ ਕਿਆ ਕਿਵੇਂ ਆਇਆ ਉਹਦਾ ਕਿਆ ਮੈਂ ਸੁਰਮਾ ਪਾਵਣਾ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਦਿਨ ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਨਾ ਪਾ ਉਹਦਾ ਕਿਆ ਮੇਰਾ ਕਾਰੋਬਾਰ ਹੈ ਜਿਹੜਾ ਬੱਚਾ ਜੰਮੇ ਮੈਂ ਸੁਰਮਾ ਪੈਂਦਾ ਰਹਿੰਦਾ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਦਿਨ ਤੂੰ ਹੁਣ ਪੈਂਦਾ ਹੈ ਜਿਹੜਾ ਜੰਮੇ ਇਹ ਜੰਮਿਆ ਨਹੀਂ ਇਹ ਆਇਆ ਹੈ ਸ਼ਾਬਾਸ਼ ਬਾਈ ਸ਼ਾਬਾਸ਼ ਤੂੰ ਹੁਣ ਪਹਿਨੇ ਜਿਹੜਾ ਜੰਮੇ ਇਹ ਜੰਮਿਆ ਨਹੀਂ ਇਹ ਆਇਆ ਹੈ ਜਦੋਂ ਬਾਰ ਬਾਰ ਇਸਰਾਰ ਕੀਤਾ ਜੋ ਮੈਂ ਸੁਰਮਾ ਪਾਉਣਾ ਹੈ ਤੇ ਮੁਸਤਫਾ ਪਿਆ ਦੇਣਾ ਗਿਨ ਲਾਗ ਤੇ ਵਾਪਸ ਜਾ ਤੂੰ ਗਿਨ ਲਾਗ ਵਾਪਸ ਜਾ ਤੂੰ ਨਾ ਕਾਰੋਬਾਰ ਵਜਾ ਤੂੰ ਨਾ ਕਾਰੋਬਾਰ ਵਜਾ ਤੂੰ ਇਹਦੇ ਨਜ਼ਦੀਕ ਨਾ ਸੁਰ ਮੈਂ ਪਾਵੇ ਹੱਥ ਬਾਰੇ ਯਾਰ ਅਲੀ ਦਾ ਵਾਹ ਭਾਈ ਵਾਹ ਆ ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਓ ਭਾਈ ਕਮਾਲ ਹੈ ਕੀ ਕਰਾਂ ਇੰਦੇ ਅੱਛਾ ਜੀ ਨੌਕਰੀ ਹੈ ਜੀ ਅੱਲਾ ਕਿਸੇ ਦਾ ਮੁਹਤਾਜ ਨਾ ਕਰੇ ਜੀ ਮੇਰੀ ਨੌਕਰੀ ਹੈ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਪਿਆ ਦੇਣਾ ਗਿਨ ਲਾਗ ਤੇ ਵਾਪਸ ਜਾ ਤੂੰ ਗਿਨ ਲਾਗ ਤੇ ਵਾਪਸ ਜਾ ਤੂੰ ਨਾ ਕਾਰੋਬਾਰ ਵਜਾ ਤੂੰ ਨਾ ਕਾਰੋਬਾਰ ਵਜਾ ਤੂੰ ਇਹਦੇ ਨਜ਼ਦੀਕ ਨਾ ਜ਼ਰਾ ਸੋਚ ਕਸੂਰ ਮੈਂ ਪਾਵੇ ਹੱਥ ਬਾਰ ਯਾਰ ਅਲੀ ਦਾ ਅੱਛਾ ਕਸੀਦਾ ਮੈਂ ਅਸਦ ਸ਼ਾਹ ਸ਼ੁਰੂ ਕਰੂੰਗਾ ਮੈਂ ਤਾਂ ਨਹੀਂ ਆਖ ਸਕਦਾ ਭਾਈ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਇਹਨਾਂ ਮੋਮਨਾਂ ਦੀ ਵੀ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਬਾਨੀ ਮਜਲਸ ਦੀ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਜੀ ਖੈਰ ਹੋਵੇ ਮਾਲਕ ਕੀ ਸੱਡੇ ਕਸੀਦਾ ਇੱਕ ਮੈਂ ਪੜੂੰਗਾ ਤੇ ਪੜੂ ਜੋ ਹਾਂ ਹੁਣ ਪਹਿਲੋ ਕਿਹੜੀਆਂ ਤਸ਼ਰੀਆਂ ਤੇ ਮੈਂ ਕਦੀ ਆਖਿਆ ਨਹੀਂ ਮਜਮਾ ਲੋਕਲ ਹੈ ਜਿਹੜਾ ਅਲੀ ਦੇ ਮੰਨਣ ਵਾਲੇ ਲੋਕਲ ਆਖੇ ਜ਼ਾਕਰ ਆਪ ਲੋਕਲ ਹੈ ਅਲੀ ਦੇ ਮੰਨਣ ਵਾਲੇ ਦੇ ਕੱਪੜੇ ਮੈਲੇ ਹੋ ਸਕਦੇ ਨੇ ਜ਼ਿਹਨ ਮੈਲਾ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਠੀਕ ਹੈ ਜ਼ਾਕਰ ਨੂੰ ਪੜ੍ਹਨ ਦਾ ਵੱਲ ਆਵੇ ਤੁਸੀਂ ਫਾਰਸੀ ਵੀ ਸਮਝਦੇ ਹੋ ਠੀਕ ਹੈ ਪੜ੍ਹਾ ਕਸੀਦਾ ਜੀ ਅਬਾਸ ਦਿਲਾਵੇ ਕੇ ਅਨਮੋਲ ਜੇ ਸਮਝ ਨਹੀਂ ਆਈ ਪੈਸੇ ਮੈਂ ਇਹਨਾਂ ਦਿੱਤੇ ਤਾਂ ਨਹੀਂ ਬ ਮੈਨੂੰ ਦਿਓ ਤੇ ਇੰਨਾ ਕਿ 500 ਦਿੱਤਾ ਹੈ ਤੇ ਮੁੜ ਮੰਨ ਜਾ ਅੱਬਾਸ ਦਿਲਾਵੇ ਕੀ ਅਨਮੋਲ ਕਾਨੀ ਅੱਬਾਸ ਦਿਲਾਵੇ ਕੀ ਬਾਜੀ ਮੌਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਕਰੇ ਸ਼ਬਾਨੇ ਖੋ ਜਹਾਨੇ ਆਇਆ ਸੋਹਣਿਆਂ ਦਾ ਸੁਲਤਾਨ ਏ ਯਾ ਮੈਂ ਆਖਾਂ ਚਾਰ ਸ਼ਬਾਨ ਉਮਲ ਬਨੀਨ ਦੀ ਅਜ਼ੀਮ ਰਾਲ ਤੇ ਵਫਾਵਾਂ ਦੇ ਕੁਰਾਨ ਦਾ ਨਜ਼ੂਲ ਹੋਏ ਮਾਂ ਕੁਰਾਨ ਦੀ ਤਿਲਾਵਤ ਕਰਦੀ ਪਈ ਏ ਤੇ ਆਦੀ ਪਈ ਏ ਅੱਬਾਸ ਦਿਲਾਵੇ ਕੀ ਅਨਮੋਲ ਕਾਨੀ ਅੱਬਾਸ ਦਿਲਾਵੇ ਕੀ ਅਨਮੋਲ ਮੇਰਾ ਪ੍ਰੋਗਰਾਮ ਮਿਲ ਰਿਹਾ ਹੈ ਕੋਈ ਬੰਦ
بچڑا جی او پے جی کر اچھا جی جی نوکری عباس دلاور کی انمول کہانی ہے عباس دلاور کی انمول کہانی ہے بج الحک چہرے کی عین الحک چہرے کی لکھ چہرے کی یہ خاص نشانی ہے سبحان اللہ بھائی بھائی کیڈا سیاح مجمع جی نوکری ہے باجے ہل جی میں بھائی کمال عباس دلاور کی انمول کہانی چہرے کی یہ خاص نشانی ہے اللہ بھلا کرے پانچ سو پہلے آیا پانچ نال رل پیا ہوں بکرو نہ بھی منے تو مینو تو مننا پیا باس دل کی انمول کہانی کافی جگہ تے پڑھ کے ڈٹھا نا آج سلوڑ دے بندے دے ویکھن لیکن یہ عقیدہ تے معرفت تے جیڑا فضائل تے روندا ہے معرفت والا بندہ تیری زندگی ہوے چاچا جے پنج نہیں ہوئے تے جے پنجا والا میں ٹائم وی تنا نہ کھلو چلو خیر ہوے اگوں میں تو دسنا ہے تے میں اوتھوں گھروں شروع ہو وجنا قصیدہ نال ایتھے پڑھ دے نو پنج پورے ہوے سن بج ہلک چہرے کی لک چہرے کی اسد لک چہرے کی یہ خاص نشانی ہے لو بھائی میرا اپنا گھر ہے کوئی میں دور دا ذکر نہیں یہ تو تہاڈا احسان ہے تیری زندگی ہوے میرا بچڑا اللہ پاک تینو زندگی دے انشاءاللہ کسے دا محتاج نہ ہوئے مالک ارشاں دے رنگ لاوے جنہ لنگر بھیجے ہے مالک انہاں نوں چوکھا دے وے تے جڑے جے سوچ چن مالک انہاں نوں چوکھا دے وے کیوں جو میں مرید اس پیر دا جڑا اللہ دا دتا رزق اپنے وے بھی تقسیم کردا ہے تے دشمناں نوں بھی دیندا میرا حق بندا ہے جویں اسد شاہ 70 سنی مصائب والے پاسے رخ نہیں کرنا فضائل سے نچ رکھنا دوواں جہاناں دی سائن مسلے تے علی دی دھی مسلے تے تسبیح پپڑ دین تے غازی دی آمد ہوئی اے دواسیا مریم ہوا کیا کیا محمد دی دھی مبارک ہوئی اللہ تینو عباس دیتے جد عباس دا نام آئے تے میری سائنا دین لگیاں ونجو میری دھی زینب دے مسلے تے انہوں وان کیا کو ماں پیا دھی آئی تسبیح کلرا را کا بیٹے کے پردے کی میں نے بیٹے
بنانی واہ بھائی واہ واہ بھائی واہ سبحان اللہ بھائی بھلا ہوئی جی مالک کی سٹے ہوئے جی بابا جی میں نوکرا دعا جانا دی سین پیا دین میری دینو آکھو تسبیح کرا رکھو تطیر کی چادر دو تطیر کی چادر دو میں نے بیٹی کے پردے کی میں نے بیٹی کے پردے کی پوشاک بنا دی نوکری ہے میری نوکری آواز دی میرا غازی جو ہے تے میں محمد دی دی پیا دیا لگیا جا تے میری دی زینب نو آکھو ماں پیا دی ائی تسبیح کرا رکھو تطیر کی چادر دو تطیر کی چادر دو میں نے بیٹی کے پردے پوشاک بنا لی ہے چلو اگر منل اس پا جی کر جی میں نوکرا میں نوکرا جی میں اتے آندا پیا میں کروڑ دفعہ کا میری سین پیا دینا تسبیح کرا جے تواڈا اس پاس ذہن آ گئے تواڈا روون تے دل آ گئے مڑی میں سمجھو میں 70 اگلی وی مصائب دی پیا پڑھدا دوہاں جہاناں دی سین دی دھی علی بادشاہ دی علی دی جناب زینب سلام اللہ علیہ عباس دے پینگے تے جھوکے تے غازی نو آ دے پینا حسنین صدی لے گا بابا سے شجاعت بھی چپ ہی سکھانی واہ بھائی واہ میں نوکر سیاد تیرا ویڑا وسے براد پیگے تے بہن جھکی کھڑیے تے غازی نو آ دے پینا حسنین صدی لے گا بابا سے شجاعت بھی تیرے من وچ مال پیاسے دس کے تمج نہیں اینا رول موئیاں گھر آئیاں مینڈی یا حسین یا حسین جی کرا راضی یادا پیا دس کے تمج نہیں اینا رول موئیاں گھر آئیاں مینڈی واہ بھائی واہ واہ بھائی واہ جی کرا اور دس کت بن نہیں رول مویا گھر آئی مین بھلا ہوئے بھلا راضی پیادا ہوندا ہے ہار گیور کو دنیا تے تے مزدوراں دا احساس ہے چپ کر کے پتر کو ہمڑے ہانی کیوں رکھے نام واہ حسین واہ حسین او چپ کر کے پتر کو ہمڑے ہانی کیوں رکھے نام سبحان اللہ سبحان اللہ
سردار پیادا ہے کدے پہ مہنا ہے تو میری فوج دا جرنیل ہے براد قدمہ تیات لا کے غالی گال کر گیا کیڑی فوج وہ جد مہ جرنیل آنکھیں قدمہ تے ہاتھ لا کے وہ حیران مہ جیدہ بیٹھا ہے اکبر جائے گال لگلی ماتم آلی ہے وہ لٹے کوئی نہ چادر زینب دی تیری زندگی دے میں نو ماں دیا یا باس تو علی دیا دیا دا برگا ہے